السلام عليكم، كي دايرين بخير. بالنسبه للفيديو الاول ديال البارتي الاولى بالنسبه لي ماتريس درنا لي ديفينيسيون ديال اون ماتريس ودرنا كيلكو بروبريتي ديال الماتريس سيتادير درنا لي زوبيراسيون سور لي ماتريس لا سوم ديال دو ماتريس لو برودوي ديال دو ماتريس اون بليس كو سا قلنا بان لونسومبل ديال لي ماتريس ميو ديال لوا بلوس سي ان جروب بالنسبه للناس اللي داروا ستركتور الجبريك اللي كيفهموا شويه في هذا الدومين هذا. وبالنسبه لي زوبيراسيون قلنا بان كاينين كيلكو بييج ا ايفيتي باغ اكزومبل برودوي الا كان برودوي ديال دو ماتريس ايكال زيرو سا امبليك با كو ا ايكال زيرو او بيان بي ايكال زيرو لان في الاخر لان لونسومبل ديال لي ماتريس ميو ديال لوا بلس كوم لوا انترن الى لوا بوان كوم لوا اكسترن هذا راه ماشي انانو كومبلي بالنسبه لادمي با دو فيزور دو زيرو سي بون. بالنسبه لهاد لا بارتي 2 غيكون نخصو بالنسبه للديتيرمينون ديال اون ماتريس سي ترانسبوزي ديال اون ماتريس. علاش؟ لان قلنا لوبجيكتيف ديالنا بالنسبه لي ماتريس في هاد لي فيديو كاملين هو نعرفوا امتى كنديروا لانفيرس ديال اون ماتريس و سي ليكزيست كومون جو بو كالكولي l'inverse de cette matrice. C'est pour cela on a besoin de déterminants et transposer et après on va voir un autre vidéo pour la comatrice derrière une matrice et finalement comment on calcule l'inverse c'est la dernière vidéo. وإلا كان ممكن غندير واحد الفيديو ديال لي زيكزيرسيس ابليكي هاد لي بارتي كاملين درنا. بالنسبه للديتيرمينون ديال لي ماتريس عرفنا بان لونسومبل ديال لي ماتريس كاري لونسومبل ديال لي ماتريس كاري ا كوفيسيون دون ار هادو كاع سي باغ اكزومبل الا خدينا ا appartient à l'ensemble donc A s'écrit sous la forme de A, B, C, D. En général, la la matrice carrée. Maintenant, elle a la même notation, soit on donne 2 croix 2 ou bien 2. Et de même, l'ensemble de les matrices, par exemple, B appartient à l'ensemble de la matrice de taille 3, à coefficient dans R. C'est-à-dire que B peut s'écrire sous la forme de A, B, C, D, E, F, G, H et G. Donc avec bien sûr avec l'ensemble des matrices à coefficient dans R, c'est-à-dire que les coefficients A, B, C jusqu'à G ce sont les coefficients dans R. C'est pour cela la matrice a dit elle est de taille 3 et contient 3 lignes et 3 colonnes. Comment je peux calculer les déterminants de une matrice? En général, déterminant اول حاجه كنديروها كنحطوا la matrice ديالنا B comme s'écrit sur la forme par exemple de A, B, C D, E, F, G, H هنا نديرو شي بحال هكا باش دونك نديرو بحال هكا وي. لاحظوا معايا بان هاد لا ماتريس هادي دايره دو طاي 3 ديتيرمينون ديال الماتريس ا كاينه واحد لا فورمول مي كومبليكي. سي بور سولا غنحاول ما امكن نقصوا شويه من هاد لا فورم هادي. سي دونك شنو غنديرو؟ لاحظوا معايا غنبداو هنا بلوس غنحطوكم هنا لو سين بلوس هنا لو سين موان هنا لو سين بلوس لو موان بلوس موان بلوس موان et après on va voir c'est quoi l'objectif ديال هاد لي سين. دونك لاحظوا معايا بان الديتيرمينون ديال الماتريس B égale à quoi? A plus A fois déterminant ديال هذا. لاحظوا معايا بان الا حيدت لا لين كي contient A وحيدت لا كولون كي contient A donc on va le reste شنو هو واحد لا ماتريس de carré. Donc c'est pour cela on va calculer le déterminant de cette matrice. Donc on dit E, F, H, puis G. Et après on dit moins B. Par exemple moins B. هذا فاش غنحيد la colonne bien la ligne qui contient B وحيد la colonne qui contient B. Après on va avoir D, G et F, H. Donc on dit D, F, G comme ça. Et après on choisit plus C لان le signe ديالها هي plus غنمشيو نحيدو la ligne toujours ديال C ونحيدو la colonne ديال C. دونك غتبقى لنا واحد لا ماتريس دو طاي 2 غادي شنو هي D E G H. دونك كيفاش غنحسبوا هاد الديتيرمينون ديال هاد لا ماتريس هادي؟ يعني غنضربوا لي دياغونال موان لي دياغونال الاخرين. دونك E فوا G موان F فوا H. مي واش ممكن نستعملوا لا ميم بريزونطاسيون اللي درنا في دو طاي 3؟ وي. لاحظوا معايا الا درنا بلوس هنا ودرنا موان ودرنا عاوتاني بلوس موان donc une matrice quelconque peut s'écrire sous la forme de A, B, C, D, des matrices carrées appartiennent à M de R.
Donc il y a un signe plus, il y a un signe moins, il y a un plus, il y a un moins. Donc pour calculer le déterminant de cette matrice, je l'appelle A, la matrice A, c'est écrit sur la forme de plus A. On de la ligne de A, on de la ligne de la colonne de A, il nous reste D. Donc fois moins D ou bien D. Donc fois D. علاش لان هذا الموان هذا ما كنستعمل حتى ابخي من بعد شنو غنمشي لا كولون دوزيام بوين اللي هو موان بي غنحيد لا كولون ديال بي ونحيد لا لين ديال بي ما غيست سي دونك شناهي ا دي موان بي سي هي لا فورم جينيرال ديال الديتيرمينون كيفاش كنحسبوها مي غتسولني واش هاد الديتيرمينون توجور غنستعمل هاد لا لين لا ممكن نستعمل هاد لا لين هادي وبيان هادي وبيان هادي وبيان نستعمل لا كولون ودونك اول حاجه دونك بدا باش تعرف بان الديتيرمينون بيان كوريكت هاد ماشي هي لا لين وبيان لا كولون كي كونتيان بلوس دو زيرو علاش لان هاد لي زيرو راه معايا دي كويفيسيون اللي كنلقاو في لي كويفيسيون ديال الماتريس راني كنضربو في واحد الديتيرمينون ديال اي ماتريس دو تاي 2 سي بور سولا سي لو كويفيسيون اي نول دونك هاد لو ريست كامل كيمشي اي نول دونك اشنو غندير غنمشي نشوف لا ماتريس كامله غنشوف لا لين وبيان لا كولون كي كونتيان بلوس دو زيرو تما غتبدا الديتيرمينون ديالك من ديك لا ماتريس غنبداو لي ديتيرمينون ديالنا دونك انا كنكتب هنا الديتيرمينون دون فاسون جينيرال دونك الديتيرمينون ديال ا بالنسبه للكاري ا دي موان بي سي يعني لي دياغونال موان دياغونال دونك غنمشيو نعاود هادشي دونك غندير هي بلوس ا فوا او بتيت جي موان اف اش موان بي parenthèse d comme ça moins f g et plus c facteur de dh moins e petit g comme ça avec un grand G. Donc, il y a le déterminant de la matrice B. Exemple, si je prends par exemple A, c'est écrit sur la forme de 1, 2, 3, 4, 2, 0, 2, 1, 0. Bien. C'est une matrice de taille 3. Appartient à l'ensemble des matrices de taille 3 à coefficient dans R. Donc, déterminant de A. Déterminant de A, nous avons la matrice ديالنا. شوف معايا لا ماتريس ديالنا لا كولون لا لين الاولى 1 2 3 لا لين الثانيه 4 2 0 كونتيان 0 وي لا لين 3 2 1 0 والله معايا بان لا كولون 3 كونتيان 2 0 دونك احسن حاجه نديروها هاد لا كولون 3 دونك اشنو غيبقى الا درنا بلوس موان بلوس اشنو غيبقى لنا بلوس موان بلوس دونك هنا اش عطينا موان بلوس موان هنا بلوس موان بلوس دونك غنمشي لهاد لا كولون يعطينا بلوس 3 بلوس 3 غيبقى لنا واحد ديتيرمينون غنحيد لا لين ديال 3 ونحيد لا كولون ديال 3 غيبقى لنا 4 2 1 et après غنمشي ل 0 donc moins 0 multiplié par quelque chose donc toujours égal à 0 plus 0 multiplié par quelque chose غيبقى لنا 0 ولكن bien pour bien comprendre on va mettre les coefficients اللي خاصنينا donc moins 0 غنحيد لا لين ديال moins 0 ونحيد لا كولون ديال moins 0 il nous reste 1 2 et 2 1. Et après le 0, le troisième 0, donc il a la colonne de 0, il a la ligne de 0, il nous reste 1, 2 et 4, 2. Et 1 fois 1, moins 1, 2 fois 2, 4, donc il y a moins 3 fois 0, 0, et après 2 fois 0, 0, donc il y a le déterminant, il y a plus 3, facteur de 4 fois 1, moins 2 fois 2, là il y a le déterminant du carré, là, donc la forme générale de na. Donc il y a plus 3, facteur de 4 fois 1, 4, moins 4, il y a 0, donc déterminant dans ce cas égale à 0. Et après, je vois bien là quand il y a une matrice déterminant de nul, n'admet pas l'inverse, la forme générale de l'inverse, il y a 1 sur déterminant. Et là quand déterminant égale à 0, donc impossible d'écrire 1 sur 0. Bon, c'est pour cela la condition que l'inverse existe, c'est que le déterminant il doit être non nul. Donc, le déterminant de la matrice de taille 3, c'est la forme ici. Et une matrice quelconque de taille 3, de taille 4, de taille 5, donc la même chose. يعني de taille 4 غنطيحو في la matrice de taille 3 donc la matrice de taille 3 غنديروها هاد la forme هادي donc هادي en général la forme ديال لي ماتريس بالنسبه لنا ماتريس دو تاي 3 و دو تاي 2 راه هي درناها واخا نستعملوا دا ميم فورمول متفقين بالنسبه للترانسبوزي ديال الماتريس donc si je prends A comme une matrice par exemple c'est écrit sur la forme de 2 1 3 1 هذه une matrice appartient à l'ensemble des matrices de carré à coefficient dans R donc de taille 2
Donc l'objectif ديالنا calculer transposé. Donc le transposé ديال A c'est quoi? C'est on a de la ligne الاولى il doit être la colonne الاولى ديال transposé. Donc 2 3 غتولي هنايا 2 3 et la ligne الثانيه 1 1 غتولي هنايا 1 1. Donc si je mets ici par exemple 2 ولا 5 pour bien comprendre غتولي هنا 2 3 وهنا غتولي 1 5. Bon, بالنسبة للماتريس de taille 4, de taille 3 par exemple, B s'écrit sous la forme de 1, 2, 3, 5, 2, 1 et après 7, 8, 9. Donc l'objectif de le transposé de B peut s'écrire sous la forme de quoi? Le transposé de B peut s'écrire sous la forme de la ligne où la colonne. Donc il y a 1, 2, 3. La ligne deuxième colonne, il y a 5, 2, 1. Et la troisième ligne, il y a colonne troisième, donc il y a 7, 8, 9. Donc c'est ça le transposé d'une matrice. Et n'importe quelle matrice, le transposé existe. D'après, c'est là encore, بالنسبة للفيديو اللي جاي إن شاء الله غيولي l'inverse ديال une matrice. لأن كاع les propriétés ديال l'inverse راه درناهم في هذا الفيديو كامل.